لكن للأسف كرة القدم كانت لها كلمة أخرى. تعليقك على المباراة؟ C'est pas le football qui a eu le dernier mot. Là, c'est l'arbitre qui a eu le dernier mot. J'ai pas pour habitude de me cacher derrière des excuses, mais là, sincèrement, aujourd'hui, c'est un peu trop. Perdre ce match de cette manière, avec une décision arbitrale, je vais pas dire scandale parce que ce serait un grand mot, mais c'est dur parce que les joueurs ont réussi à revenir au score. Je pense qu'ils ont montré un beau football, ils ont montré qu'ils avaient la capacité d'aller loin dans cette compétition. Ils ont montré une force mentale sur tous les matchs, même après avoir perdu 2 matchs en phase de groupe. Ils ont réussi à se remotiver, à montrer de l'intensité dans les matchs, à montrer que c'est de grands joueurs. Mais bon, on apprend, c'est le football. Ça va leur permettre de grandir aussi comme joueurs, de savoir qu'un match, il se finit pas à la 94 ou à la 95e, il se finit quand l'arbitre siffle la fin du match. Bravo à eux. Je suis vraiment content d'avoir participé à leur développement footballistique. Je suis vraiment content de les avoir eus comme joueurs. Et j'espère qu'il y en aura beaucoup d'entre eux qui arriveront à grandir en équipe nationale et pourquoi pas les voir en Coupe du Monde 2030. أعمل لك ترجمة. طبعا هارد لك مرة أخرى كابتن. مثلت والعرب خير تمثيل في هذه البطولة. أديت وسويت كل اللي عليكم. فهل في كلمة حاب توجهها حق المشاهدين حق لاعبين المنتخب؟ Merci beaucoup. Sarah, on aurait voulu aller au bout de cette compétition. Vous êtes toujours à la hauteur, toujours derrière nous. Même après qu'on ait perdu, vous étiez derrière les gamins en les applaudissant. Je pense qu'avec ce qu'ils ont fait aujourd'hui dans cette Coupe du Monde, ils vous ont rendu fiers. Ils ont encore soulevé le drapeau marocain haut. Même si on aurait aimé jouer cette finale de Coupe du Monde, ou du moins... c'est dur mais bon, alhamdulillah. الحمد لله. شكرا لك كابتن. كل التوفيق إن شاء الله. هذه كانت كلمة مدرب منتخب المغرب. للأسف منتخب آخر منتخب عربي طلع من البطولة، وجماهير البرازيل ما زالوا يرقصون السامبا في ملاعب سباير. هذا كل ما لدي. عودة لك زميلي خالد في الاستديو. شكرا أسامة، يعطيك الف عافية، والشكر أيضا للكابتن نبيل باها في هذه الأثناء. أنتم تطلعوني تبتسمون تبون تترجمون، أنا بالكابتن محمد يترجم كل مرة، ماسك لي الكابتن جمال يقول له ترجم، الحين أنت اللي ترجم. لا أنا فيك تترجم أنت، يلا عطني ترجم. لا هو التصريح ديال نبيل باها فكانت فيه بزاف ديال الامور اللي تكلم عليها. اولا هو تكلم على انه ماشي معهود عليه باش انه يتخبى وراء الاعذار، ولكن من خلال مقابلات اليوم فاكيد انه كان ظلم تحكيمي من خلال القرارات اللي اتخذها الحكم، من خلال كذلك يمكن الاشياء اللي استعملها الحكم خصوصا في الدقائق الاخيره بالنسبه له، على انه ممكن التعامل مع الهدف كان يقدر ياخذ واحد المعطى اخر وواحد المسار اخر. ولكن كذلك اعترف بانه اللاعبين مازال قدامهم كذلك واحد المسار ديال التطور. شكر اللاعبين، شكر الجامعه الملكيه، وشكر الجماهير، وشكر كذلك البلد القطر لانهم احتضنوا وصفقوا على اللاعبين. شكر كذلك الجهات اللي مكلفه، ولكن عبر مرارا وتكرارا على انه هؤلاء اللاعبين قدموا مستوى كبير، لانه منذ بدايه البطوله حتى لاخر البطوله بداوا بهزائم ولكن حسنوها وجودوا وطوروا المسار ديالهم وطوروا كذلك المردود ديالهم. فممكن اعتبار انه تصريح ممكن كينم على الحاله اللي كيتواجد فيها المدرب، لانه حاله نفسيه اللي دائما كتكون سلبيه من بعد المقابلات. ولكن احيي في نبيل على انه قدر يعالج نبيل كمدرب كشخص كانسان، وفخور بالمسار اللي قدمه المنتخب الوطني. والله كلنا اليوم لما نتكلم على الفريق الجديد اللي طلع من في اخر يوم في دور المجموعات ووصوله لهذه المرحله، يعني ما تقول هو اللي لعب في اول يومين. عموما يعطيكم العافيه، احنا وصلنا الى نقطه الختام. شكرا كابتن محمد، يعطيك الصحه.